أهلا بك رمضان نرقى بك رمضان عدت لنا رمضان وبقربه عم الأمان ونفوسنا سه دعا در رمضان. وبصومه نرقى الجنان به نام عزت پاک با عرض سلام و ادب و احترام. ماه رمضان به سه قسمت تقسیم می شود. یکم دهه اول رحمت، دوم دهه دوم مغفرت، دهه سوم رهایی از دوزخ. پس دهه اول را دعا کنیم رحمت خدا نصیب ما شود و کلمه طیبه را زیاد بخوانیم. لا اله الا الله، لا اله الا الله. دهه دوم کلمه استغفار را بخوانیم تا گناهانمان بخشیده شوند. استغفر الله و اتوب الیه، استغفر الله و اتوب الیه. دهه سوم برای طلب بهشت و رهایی از دوزخ است. دعا کنیم اللهم اجرنی من النار، اللهم ادخلنا الجنه، اللهم اجرنی من النار، اللهم ادخلنا الجنه. این بود سه دعا برای هر یک دهه رمضان. و این چونین شما می توانید این دعاها را بعد از ماه شریف رمضان هم انجام بدهید. عدت لنا رمضان وبقربه عم الأمان ونفوسنا فيه تصان وبصومه نرقى الجنان.